سلام أملاخ بكريستوس يسوس نعخاتكم من بيتكم من يخون حزب أملاخ كما يكنيكم بأي وجن كل سلامي أملاخ مسكن يسوس كريستوس قويتايو لو مخاسكي كابز حالة سومن زتخافلنا يا حد أركال نيرا السخاء مننت كريستوس ألنا مالت انتي مالتيو زبل حسب رئينا نيرنا after the great exchange رئينا نيرنا after مسكالسي انتي أخوينو انتينا تغيرنا زبل حدا شمون تزخون حساب رئينا نيرنا اتوم دسمعهم ازي ابارتو تويا كاليت خفال كقبر الليل نيري اندي حدا يسمعهم خا تقدامي تكفال مجمريا سمعوا مخنياتو افت مسقلسي تلواويط ناينا خنبل كلنا ناي مننت لوطينا غيرنا praise god يسوس كريستوس غويتاي ስለዚህ ናይ ኢየሱስ መንነት አለን ወይ ድማ መንነት ክርስቶስ አለን ክንብል እንድሕር ኮይና እንታይ ይኾይንልና ኣብ ህይወትና ክንፈልጦ ኣገዳስን ዓብ ነገርን ስለዝኾነ ሓደ ሸሞንተ ዝኾነ ሓሳብ ሪኢና ነርና ንኣብነት ትሙት ህይወትና ወሲዱሲ ናቱ ህያው ዝኾነ ህይወት ከም ዝሃበና ኣምላኽ መስገን ሓጢኣትና ወሲዱ ጽድቁ ከም ዝሃበና መርገምና ወሲዱ ናቱ ቅድስና ከም ዝሃበና እዚታት ኩሉ ሪኢና ነርና ድኽነትና ወሲዱ ናቱ ሃብቲ ከም ዝሃበና ንዓና ክብል ከም ዝደኸየ ሃብታም ክንሱ ጭንቀትና ወሲዱ ሰላሙ ከም ዝሃበና እዚ ኩሉ ኣብቲ ቀዳማይ ፓርት ዝሓለፈ ሰሙን ተኻፊልና ነርና ከድኩም ስምዑዎ ኢኹም ሕጂ እዚ ኩሉ ምስኮነ ኸደኣ ክንብል ኢና ሕጂ ብዝምድር ኢና ዘለና ሓቀይ ብናቱ መንነት ንምንታይ ይሂብና እንድሕሪልና ኣብዚ ምድሪ እዚ ብትናቱ መንነት ክንመላለስ ክንነብር ገለ ካብቲ ብዙሕ ውሕድ ክንርኢና ከይነውሐ ሕፅር ዝበለ መጀመርያ ክንሪኣ ደልየ ደለኹ መኣዛ ክርስቶስ ሙኻና ሃሌሉያ ካብቲ መንነት ዝተለዓለሲ ኣነ ንስኻትኩም እንታይ ኢና መኣዛ ክርስቶስ ህይወት ንሽትት ኣብዛ ኣተናዮ ኣነ ንስኻትኩም ብምህላውናሲ ሃሌሉያ ህይወት ይዘንጸባርቕ ኣብቲ ዝኣተናዮ ሃሌሉያ ሰላም ይዝኸውን ዕረፍቲ ይዝኸውን ሰባት ንዓይ ንዓኻትኩም ንሪኦምሲ ሰላም ይስምዖም ዕረፍቲ ይስምዖም ኣረ ኣፉተ ዝኸፍት ኣረ ኣፋተ ትኸፍት ይበሃል ንምንታይ ምዃኑ ደስተውዒልኩም ትፈልጡ እቲ ኣባኹም ዘሎ ናይ ክርስቶስ መንነት ኢኹም ዝገብር ትስተቐበልኩሞ መንነት ሰላም ዘለዎ ዕረፍቲ ዘለዎ ህይወት ዘለዎ መንነት ኢኹም ተቐቢልኩም ሃሌሉያ እዚ ከይፈለጥና ግን ከይፈለጥናዮ ከይነበርናሉን ክንሓልፍ ንኽእል ኢና ስለዚ እዚ ዓብይ ህይወት እዚ ዓብይ ምድሓን ረኺብና ኣሜን ኢልና ተቐቢልናዮ ዘለናሲ ጽቡቕ ጌርና ክንፈልጦን ክንነብረሉን ከዓ ናተይናታትኩምን ግደ እዩ እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን እምበኣር ቃል ኣምላኽ እንታይ ይብለና ንሕና ሕጂ መኣዛ ክርስቶስ ምዃንና ኣብ ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 2 ካብ 14 እስካብ 15 ዘሎ ሓሳብ ክንሪኦ ኢና እንታይ ኢሉሲ ግና ኸይሉ እቲ ብክርስቶስ ኩሉ ሳዕ ናብ ዓወት ዝመርሓና በኣናውን መኣዛ ፍልጠቱ ኣብ ኩሉ ቦታ ዝገልጽ ኣምላኽ ስብሓት ይኹን ኣሜን ማለት ኣብ ማእከል እቶም ዝድሕኑን እቶም ዝጠፍኡን ኣብ ቅድሚ ኣምላኽ መኣዛ ክርስቶስ ኢና ኢየሱስ ክርስቶስ ጎይታይ መኣዛ እንታይ ኢና መኣዛ ክርስቶስ ንዓና ክሪኡ ከለውሲ ንክርስቶስ ርእይዎ ምክንያቱ ኣባና እንታይ ህይወት ይዘሎ ሃሌሉያ ዘዌ ናይ እግዚአብሔር ዓይነት ህይወት ሒዝና ንንቀሳቀስ እታ ዝተገልጸት ህይወት ብክርስቶስ ኢየሱስ ዝተገልጸት ህይወት ንዓይ ንዓኻትኩምን ዝሃበና ህይወትሲ ብመንያ ትግለጽ ብላሎ በኣይን በኣኻትኩምን በቶም ዳግም ዝተወለድና በቶም መንነቱ ዘለና ሕጂ መንነት ናይ ልያ ጠፊኡ ተሰቂሉ ምስ ክርስቶስ ሕጂ ናቱ መንነት እዩ ዘለኒ ዝብል አንደርስታንዲንግ ክህልወኒ ኣለዎ ቃል ኣምላኽኩም ስለ ዝብለኒ ኣብ ካልኣይ ቆሮንጦስ 5:15 እንታይ ኢሉሲ ደጊም ኢሉ እቶም ዘለዉ መን ኣነ ንስኻትኩምን ነቲ ዝሞተሎም ዝተንስአሎምን ምእንቲ ክነብሩ ንገዛእ ርእሶም ከይነብሩ መታንሲ ኢሉ ንሱ ኣብ ክንዲ ኩላቶም ሞተ ክርስቶስ ኢየሱስ ኣብ ክንዳይን ኣብ ክንዳኹምን ክመውት ከሎ ንሕና ናቱ ህይወት ክንነብሩ እዩ እቲ ሙት ህይወትና ወሲዱ ናቱ ህያው ዝኾነ ህይወት ዝሃበና ሃሌሉያ ስለዚ ኣነ ንስኻትኩምን እንታይ ኢና መኣዛ ክርስቶስ ህይወት ንሽትት ኣብዛ ኣተናይ ሽታና ፍሉይ ሃሌሉያ ክሪኢና ከለዉ ሰባትሲ ይጸናንዑን ይብርትዑን ብርሃንና ይበርህ
أب صلمات بوتا أتيخا تلله أغاننتي يفلطوخا أباخا برهان كم زلو يسوس كريستوس قويتاي نحنا أبتم طفقات زلو أب صلمات زلونا برهان نمص وانجيل نمسكر كاب طفقات نملسيلو مالت أم مأكل أتم زدحنون أتم زطفون أب قدم أملاخ مأزا كريستوس إنا praise God مننت كريستوس لزلكا مننت كريستوس لزلكي وانجيل بأخ صبخ كله آمين نيلزو تقبلو كم منجست صلمات نام منجست فقر ودو تأتويون السخيخ تأتو السخيخة مخنياتو تأباخا زلو هيوتيهم زقبر زلو بروخات سباتنا عناري أمنا كحقوسون كتصنانعن كبرتوعن سلام كسمعن كله نحنا سلتصلنا نحنا سلتصمنا أيكونن وين نحنا قال سلزنببنا أيكونن اتمننتيهم زقبر حج مننتك تغيريو مننتك تغيريو اتناي قدم ايدنتيتي كونن زلك حج ناي كرايست ايدنتيتي زلك سلازخا علم نعخا خطر خلا سلام سمعايو أقليلنا أين رأيه هيوت أملاخ حزنا ننقسقس سباتينا أبز مدري يسوس كريستوس كويتاي مأزا كريستوس مالت مبار لك كمتين هاليلويا يسوس كريستوس أبز مدري زماتي يوسي أبو برهان مخانو فقر مخانو محرتنيا مخانو بمن دينار إنا بكريستوس كوينار إنا فريز جاد فيليبوس نيسوس انتايلو أبو نبور إنامو كاوي أخلنا هايلو هاليلويا اسكنر آية فريز جاد أبي يوحنس 14 لا وانجيل يوحنس 14 فقد شمانتسي تايلو فيليبوس كا غويتاي نبور إنامو يا أخلنا بلو يسوس بلو فيليبوس إذا خندز أكل زمن مساحاتكم كنبر كلخص أي تفلت أننديخا نبوري فلت كاين يكونني لو أي تفلت أننديخا هاليلويا اتنا عايز رأي نبور أيو كميل كاخ نبور إنا تبلني يسوس كريستوس كويتاي رأيوا اتنا عايز رأيس نبويري نا كريستوس كنريو خلنا أب كريستوس انتاي رئينا محرت رئينا فقر رئينا برهان رئينا استقلت كريستوس أبو مننتو انتاي مسر رئينا يو أنا نسخاتكم منكا مننت كريستوس لازلنا نعانا رئيهم يوم كريستوس انتاي مسل زرئيوه هاليلويا مأزا كريستوس مالت اتنعين نعاقاتكم من زرعي أبوهم يمثل يفلت كريستوس انتا يمثل يفلت تأبانا زولو فقري تأبانا زولو محرت بأنا خريقو خلو هاليلويا بأنا فقر أملاخ خريقو خلو انتا يخونو مسيلكم أملاخ انتا عينت مغاني فلتو نعنا بزمدر زمننتو كريستوس زهاب الناسي كنو رؤيو نعوم متعن كنبر نزا حدش مننت نتي بمثل أرآية أملاخ زتفتر مننت كنبر صدق أملاخ تباهينا متان كنصوع اتأب كندانا حتيات كوينو أب عنجيت التسقلة نحنا متان نزي هيوت زغن نورلي هاليلويا سلازي نأملاخ نبور إن تبلني لو نعايز رأي أي فلت كان ندي خيلو أنا نسخاتكم منك مجلت خبرك عينا praise God سلازي نمنتايو مننتو يبنا تيلنا كابت بزح حدا مأزا كريستوس مخانا أبز مدري نتوم أبطفقات زلونا برهان نمت أنا نسخاتكم منينا نززت عمنا يهيوت نزرخيبنا يزلنا مننت نقلتو أنا نسخاتكم منينا يسوس كريستوس قويتايو أتا أمين هاليلويا بزعبا حدش مننت نعزارب زلوخ بزعبا تبو كريستوس زخونا لنا مننت هاليلويا أربع عمقات كنفلتو خلناسي نزي ناي مدري نقر نكون كنحاسبو كنبرخم أنا عندلينينا كم تنسو زدلينا خنبرينا ندلينا منتاي من مخانو زفلت أسب هاليلويا كم تستقل تقولي خويني إذ نبر سلازي مننت كريستوس نمنتاي تواهيبنا نمنتاي كأبزغ النبر لنا إنا نرأزل لنا قال خبتو بزح مأزا كريستوس إنا هيوان إنا هيوت بأنا إذن محلالف هاليلويا هيوت نهب أتم بروخات وانجيل كن مسكر كلناكو قويتا خنقبلهم كلناكو بروخات هيوت كوينا نهوم زلنا هيوت زل عالم إذا استقبلنا يا هيوت زمن النتزي أسي رخيب كحسق تبلا يكونتن نخال أوت شيرك تقبرو ما تقبرك كيدو وانجيل نجرو إنا تباهيلنا هاليلويا سلازي من النتون من تهي بكا كتنابرو ناتو هيوت مجلت خبرو مجلت حق ناتو مجلت فقرو مجلت محرتو مجلت برهان ناتو سمانيخا نسخي أنا نسخاتكم
ሃሌሉያ በአር መንነትሲ ንምንታይ እዩ ናቱ መንነት ሂቡና ኢና ንርኢ ዘለና ተቐዳሜት ዝረኣናያ መዓዛ ክርስቶስ ኮይና ኣብዚ ምድሪ ተለዊጥና ንለውጥ ምኽንያት ናይ ብዙሓት መታን ክንከውን ካልእት ንሪኣ ሓሳብ ከኣኒ ክንገዝእን ክንመልኽን ከዓ እንታይ ገይሩና ስልጣን ሂቡና እዚ መንነት እዚ ምስ ተቐበልና ንሱ ከዓ እንታይ ተቐቢልና መሲልኩም ስልጣን ሃሌሉያ መንነቱ ስለ ዘለና ብስልጣን ክንነብር ኣብዚ ምድሪ እዚ ክንገዝእን ክንመልኽን ኣኽኢሉና ኣየን እዚ መንነት እዚ ፕሬዝ ጋድ ሰብሲ ካብ ገዛ ርእሱ ይኮነን ሓይሊ ግብሪ ዝገብር እቲ ኣብኡ ተገሊጹ ዘሎ ክርስቶስ እዩ ኣቦ ይገብር ኣነ ከዓ እገብር ኣለኹ ኢሉ ጎይታ ንሕና እቲ ኣቦ ዝገብሮ ዝነበረ እቲ ክርስቶስ ኢየሱስ ዝገብሮ ዝነበረ ብኣይን በኣኻትኩም ይግበር ሓይሊ ግብሪ ክንገብርስ ሓይሉን ስልጣኑን እንታይ ገይረኩም ኢሉ ሂበኩም እስኪ ንኸይድ ኣብ ወንጌል ሉቃስ ሃሌሉያ እንታይ ዝብል ጽሑፍ ኣለና ወንጌል ሉቃስ 10 ፍቅዲ 19 እንታይ ኢልዎም እነሆ ኢሉ ተመንን ዕንቅርቤትን ኩሉ ሓይሊ ጸላእን ሃሌሉያ ክትረግጹ ስልጣን ሂበኩም ኣለኹ ዝጎድኣኩም ከኣክል ቶ የልቦን እዚ ስልጣን እዚ ናይ መን እዩ ናቱ እዚ ሓይሊ እዚ ናይ መን እዩ ናቱ እዚ ኻልነት እዚ ናይ መን እዩ ናቱ ሃሌሉያ ናትና ድኽመት ናትና ኣይክእልን ወሲዱ ናቱ ዓወት ናቱ ትኽእል ሃሌሉያ ከነስልጥን ከነቕንዕን ከም ዝኾነልና ከም ዝሃበና ዝሓለፈ ርኢናዮ ነርና ዝሓለፈ ሰሙን ስለዚ እዚ ስልጣን እዚስ ኣባይን ኣባኻትኩምን ክሓድርን ክገዝእን ዝገበረስ እቲ መንነት እዩ the identity Christ identity ስለ ዘለና እዩ ኣጋነንቲ ክሪኢና ከለዉ ዝፈርሑና ንልያሪኦም ኣይኮኑን ነቲ ተቐቢልዮ ዘለኹ መንነት እቲ ኣባይ ዘሎ ናይ ኣምላኽ መንነት ንዕም ዝርእዩ ሃሌሉያ ግን ኣነ እዚኣ ክትበርሀለይ ክትክእል ኣለዋ እዚኣ ተፈሊጠ ከምኡ ኮይነ ዝመላለስ መንነተይ እንድሕር ተረዲእኒ እዚ ሕጂ ዝኾነ ይኹን እቲ ብክርስቶስ ኢየሱስ ዘሎ ኢሉ ኣብ ካልኣይ ቆሮንጦስ 5:17 ሓድሽ ፍጥረት እዩ ኣነ ሓዳሽ እንተዘይኢለ ኣነ ሕጂ ብክርስቶስ ኢየሱስ ሓዳሽ ፍጥረት ኣነ ሕጂ ናይ ክርስቶስ መንነት እዩ ዘለኒ እንተዘይኢለ እዚ ሓይልን ስልጣንን ኣባይ ኣቕሚጥዎ ዘሎ ከይሰርሕ ይኽእል እዩ እንታይ ደኣ ብፍልጠት ሕጂ ግን እንታይ ይብል ኣለኹ መንነቱ ዝተቐበልካ ህዝቢ ኢኻ መንነቱ ዝተቐበልኪ ኢኺ መንነቱ ዝተቐበልና ኢና እንታይ ክንገብር ክንገዝእን ክንመልኽን ሕሙማት ክንፍውስ ካብ ሞት ናብ ህይወት ነሰጋገር ህይወት ንሽትት ገይሩና እዚ መንነት እዚ ካብ መንነቱ ዝተለዓለ እዩ ኣብዚ ምድሪ ዝትገዝእ ኩሉ ሕልቅነትን ስልጣናትን ኣብ ትሕቲ እግሩ ምሰግዝኦ ኢልና ኣብ ኤፌሶን 1 ሃሌሉያ እዚ ኩሉ ከዓ ንመን ሃቦ ነታ ማሕበር ከመን እዮም ኣነ ንስኻትኩምን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እስከ ኣብ ኤፌሶን ንኺድ ኤፌሶን 1 ካብ 17 እስከ 21 ዘሎ ሓሳብ እንታይ ኢሉ ኣምላኽ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣቦ ክብሪ ብፍልጠቱ መንፈስ ጥበብን መንፈስ ምግላጽን ምእንቲ ክህበኩም እሞዒንቲ ልብኹም በሪሁ ተስፋ ጽውዕ እንታይ ምዃኑ ሃብቲ ርስቲ ክብሩ ኣብ ቅዱሳኑ እንታይ ምዃኑ ክትፈልጡ ጽልለኹም ምስ በለ ኣምላኽ ንክርስቶስ ካብ ምውታት ኣተንስኡ ኣብ የማን ኣብ ሰማያት ምስ ኣቐመጦ ኣብታ ትመጽእ እምበር ኣብዚ ዓለም እዚኣ ጥራይ ዘይኮነ ኣብ ልዕሊ ኩሉ ሽመትን ስልጣንን ሓይልን ጎይትነትን ዝስመ ዘበለ ስምን ምስ ኣርኣሶ ሃሌሉያ እዚ ኩሉ ነገር ምስ ሃቦስን ነቲ ሕልፊ ዘለዎ ዓብይ ሓይሊ ሃሌሉያ ኣባና እንኣምን ዘለና ኣመን ኣባይና ባኻትኩምን ከም ስልጣን ሓይሉ ኣብ ክርስቶስ ዝገበሮ ግብሪ ንስኻትኩም እንታይ ምዃኑ ክትፈልጥዎ ክርዳኣኩም ኢሉ ሃዋርያ ጳውሎስ ክርዳኣኩም ሲእጽልለኹም እንታይ ዓይነት መንነት ከም ዝተቐበልኩም እንታይ ዓይነት ሓይሊ እንታይ ዓይነት ስልጣን ሃሌሉያ ከም ዝተቐበልኩም ክርዳኣኩም እጽልለኹ ንሰብ ቆሎሴ ክጽልየሎም ከሎ ንሰብ ኤፌሶን ክጽልየሎም ከሎ ንሪኦ ኣብ ዝበዝሕ ተደጋጋሚ ደብዳቤታቱ እጽልየልኩም እንታይ ክበርሃልኩም ብሕጂ ክኸውን ኣይኮነን ዝኾነ ነገር እዩ ክትፈልጥዎ ሕጂ ዘለኩም መንነት ናቱ መንነት ስለ ዝኾነ እዚ ኩሉ ከዓ ንመን ሂብዎ ኢሉ ንብዘሎ ከዓ ኢሉ ኣብ ትሕቲ ኣጋሩ ኣግዝኦ ኣብ ልዕሊ ኩሉስ ርእሲ ምእንቲ ክኸውን ድማ ነታ ማሕበር ወፈዮ ሂቡና ሒዝዎ ይከደን ዝስልጣን እዚ መንነቱ ስለ ዘለና ናቱ ስልጣን
ناتو حيلي كنجزن كنملخن جيرو دما عقيمنا نتا منقست أملاخ نسبكا نحنا إنا أبز مدرز زلنا هاليلويا مسكنا يكون زمن النتزد جمر أبز مدرزي عيو زلنا أبز مدرزي إنا نايلوت مخنيات نخون بروخات يسوس كريستوس قويتاي سلازي كاب زمن النتزد تلعلسي كتجزن كتملخن تخيل سبس نسخاء خايز بدلهم هاليلويا نجستات جيروكا كهنات جيروكا هاليلويا نقص نجستات كوين شعسو من يمتم نجستات أنا نسخاتكم كاب زمان نتزتل على ولد كوينا هاليلويا سماي زفلتنا من النت ناي كريستوس زلنا زيجنت ناي سماي زلنا ملأخت زفلتونا أجانن كيترفوس يفلتونا يللينا يهدمو كفتن إحنا زلنا يبوتا نمنتاي من النت كريستوس لزلنا هاي سلازي إذا من النت زحيس كاس كوفايت بل تنس تزارب أب أفكا كلام بيرولو ناتو زخنا قال حيل زلو قال هاليلويا مسرتو خبيتيلنا كابز من النت زي ناتو من النت لزلنا ناي كريستوس من النت لزلنا كن أسرن كن فتحنسي سلطان ألونا إدبل دلو كن جزن كن ملخن ناويتينا كريستوس ود أملاخ سمي بارخ إذا هياو زغون نزل ألم هياوان كوينا كنبر إت هياو مخانك كابز مدرزي تجمر إدبل دلو قال أملاخكم سلز بلنا سلزي قال إيت حسابي انت يدخون الله ناتو من الناس لزلنا جزاءة ملختن دمائنا سلطان علونا هاليلويا ناي لوطي مغنيات نايزا مدري نحنا إنا سلازي سقيت بل مننت كريستوس عليك مننت كريستوس عليكي جزء ملخن مننت كي هم زجبرك جزء زجبرك مننت كي تأزز زجبرك اتمننتيو هاليلويا سبات قالوا تصلي زبلوخا اتخابا خزوت قال هياويو هاليلويا مننت كريستوس لزخنه praise god كابا خزوت قال امدر ايودقني كيس لتقدمنا باخاي ملسني مننتو سلازلك مننتو سلازلك praise god سالسيت نري حسب ناي مودات حسابيا مننت كريستوس سلازلنا يخا منفس قدوس اباينا باختكم من حديرو محدر منفس قدوس زخنا هاليلويا مننت كريستوس زلو اتودو زلو نسو هاليلويا هيوت هالو كريستوس آمين يلنا استقبلنا له نحتو مننت سلاستقبلنا منفس قدوس كأ محدر جيرو أباينا باختكم من بيت مقدس أملاخ يكون كويلنا قال أملاخ سكنا ببو دس بالكالالو أبك قدامي كورنتوس هاليلويا praise god واو قدامي كورنتوس معرف سلسته فقد 16 تايلوسي بيت مقدس أملاخ مخانكم من منفس أملاخ أباخاتكم حديرو مهلاون دو أيتفلتون دو أزدو يتفلتون يهم من النتكم دو فريتكم هاللهم يبلو مالون سب قرنطس هارب أولوس دينو هو يؤار منفس أملاخ أباخا حديرو خمزلوس تفلت دو كويد بلدلو سلازي كابز من النتزز تلعلس منفس قدوسي أباين أباخاتكم من حديرو يقال أملاخ زبلنا زلو أبولي كيدان أفتم إجزابيل زقابوهم نجيزيز متنيرو نا أقلقلوت كايو أقلقلوت توم سودو خاي خيد نعين أخذكم منكن مسانا زنبر نزل ألم كاب زمن النتزز تلعله هاليلويا منفس قدس تواهيبنا أبانا يحدر أبانا ينبر مسانا ينبر حق زبلي فلتنا نب حق زبلي مرحنا يمهرنا يتصنانا عنا يبرتعنا نخالقوت كنكون يقلصنا منفس قدس بزخونه زي ركب مننت كريستوس زلو طراحيو منفس قدس أو زحدر praise god يسوع كريستوس قويتاي اسكنر ايو يوحنس 14 بعلو قويتانا مدحنينا يسوع كريستوس زبولو وانجيل يوحنس 14 هاليلويا praise god دس بالقاليو كب 16 እስከ 17 ታይሉሲ አነ ኸአይሉ ነቦኽ ለሙነኤ ንስድማ ንዘል ዓለም ሃሌሉያ ምስኻትኩም ዝነብር ካለ መጸናንዒ ክህበኩም እዩ ነቲ መንፈስ ሓቂ ዓለም ዘይትሪኦን ዘይትፈልጦን ስለ ዝኾነት ክትቅበሎ ኣይኮነላን እዩ ንስኻትኩም ግና መን ኣነ ንስኻትኩምን ምስኻትኩም ይሓድር
أباخاتكم ون كنبريمو تفلطوا إخم هاليلويا أنا نسخاتكم نفلطو إنا مننت كريستوس لزلنا هيوت تقبلنا سلازخنا نزي منفس نفلطو إنا أبانا يحدر سقع معز نزل ألم كافت مننتو زتلعله كافت ناي مسقل عيو زتلعله سي ناي زابير منفسي أبانا حدر فتيو آمين نيلنا مستقبلنا يو نزي مدحانزي نزوا غازي آمين يلنا مستقبلنا يو اتعرقت مننتنا عم مسقل شنكرو ناتو حدش مننت هيبونا سمي بارخ سلازي منفس قدوس أبانا يحدر منفس قدوس صبوق زبالة كله تحق زبالة يفلتنا مجدي مرحنا يمهرنا هاليلويا إذا كله خجبر أباينا بخاتكم من زحدرو اتمنى praise God نيمود أتاتقسي رومي معرف شو من تفقدت الشعته نسخاتكم جنا إلو هاليلويا منفس أملاك حديركم انتقليو كم زحدركم تفضلوا نحركمكم إذا أتردياتكم ندحر الله يزبل دلو بمنفس نبر بسقا أيكونكم من زلهم إتي منفس كريستوس زي ولسب جنا نسو ناتي كونن سلازي ناي كريستوس ناتو من نتلك أنت يزلو منفس أملاك بخاز حدر محدر منفس قدس تخون ناتو من النت مستقبل كيو هاليلويا بروخات إزي كافتبو زحينا بوحدو رئينا من النتو قال نخنبل كلنا قليل جرنا خينو رئو حدا ناي أملاخ من النت هلني أخاتبل دلخ سلازي نمنتاي من النتو يبني انتاي خوين اللي أفت مسكالسي انتاي خوين اللي لنا كنفلت ناتي ناتاتكم من قدي سلازي سحالة فسومن انتاي كم زخونا لنا the great exchange رئينا يو من لووات كم زخونا عبي مستر رئينا لو مخاني اتمننتو مسحبنا عبي واتنا ما أزا كريستوس مخانا رئينا هاليلويا محدر منفس قدس مخانا رئينا كم أخا سلطانون حيلون أبانا خمس حدارة نمنتاي ناتو من الناس لزلنا كن جزئن كن ملخن كم زجبرنا رئينا لنا كابز بوزح تعريف لكم على إليه تسفى جبر نزحك على حكي السلاسلوه من ماليسكم دقاقيمكم سمعوه نبوزحات كأشير بلوه أبوزحات كبد زحمتان بتعمي إذا حق أزي كيف لقت تساق نفس بوزحات النفسات إذا حق أزي فلتة بما ننتم بزي مفلات نتسألأي عدل خفتلو نانو تسألأي أمانس لزخون كاكون اندرحق تسألأي من النتك انت فليتك كاباخ ريحي قلو من مخانك تفليتك كاباخ مساخا قد يبلون سلازي بكريستوس يسوس زخون لنا مفلات ناتنا كديو من النت كريستوس عليك من النت كريستوس عليكي نمن تايخ أمنته بنا خاينا بحصر زبالة كنرئيت أني هنا كم مجمرة سقع مودات أني لكم سلسة معكم أني بطعمي أدمسجنكم نبوزحات كأشير بلو أي حلفهم إزبرغت زي إزبرهان زي إز حق زي نبوزحات شير بلو ليهم أبز أطل زلوا صومن بخال حساب سقعنا الرخب سسرنا ينعهم شالوم